بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ مرچی انشاءاللہ مئے درس اللہ ءِ مہربانی ءَ و فضل و کرم ءَ آخرت ءِ سرا ایمان آرگ ءِ دومی درس ءَ مئے۔ یک درس پیسرا بیتگا ہمے موضوع ءَ۔ و مرچی مئے دومی درس انشاءاللہ۔ ہنچو کہ معلوم ہے شمارا کہ آخرت ءِ روچ سرا ایمان آرگ اور یقین کنگ دلا، صدق و باور کنگ، اے ضروری ہیں اسلام ءِ واسطہ، ایمان ءِ واسطہ۔ تو آئی ءِ آخرت سرا ایمان آرگ ہمشیں کہ ہرچی کہ موت اور موتا چہ رند ہرچی کہ ہستن، ثابتاں، قرآن ءَ، سنت ءَ، درستانی سرا ایمان آرگ، اے الم و ضروری ہیں۔ کم از کم آخرت سرا ایمان کہ مردم چہ آئی ءَ چہ مسلمان بیت، آئی ءَ اے زانگ اور اے یقین باور کنگ ضروری ہیں کہ موت ءَ چہ بعد پدا مردم چست کنگ بی اور حساب بیت، یا کہ جنت ہیں یا کہ دوزہ ہیں۔ کم سے کم ہر مسلمان واسطہ، آئی اسلام صحیح بیگ واسطہ، آئی اسلام راستی واسطہ اے گپ ضروری ہیں چیزے کہ دل تہا آئی کم از کم اے صدق و باور بی، موتا چہ رند پاد کے مردم اور چہ آئی چہ رند حساب ہیں اور چہ آئی چہ پد جنت اور دوزہ، اے ضروری چیزے۔ اور آئی تفصیل اگاں یکے عام مردم آئی نزانت، انشاءاللہ آئی اسلام پورا ہیں۔ بلے اگاں زانت، ہر کسا کہ زانت قرآن و سنت آئی رسیت، آئی تفصیل ءَ، گڑا آئی سرا ایمان آرگ المی و لازمی۔ تو مرچی ما انشاءاللہ بیان کنیں، چونکہ قیامت آئی نشانی اے ما بیان کتا، آئی دلیل بیان کو، اور قیامت اچ پیسر انسان سر موت کے، تو مرچی موت باریا اور چہ آئی چہ رند پدا چی بیت، اے بابت انشاءاللہ اے مرچیگیں درسا۔ تو اولی جست ہمشے کہ موت ہستیں اور اشی دلیل چی ہیں؟ اللہ جل جلالہ فرمائنے، قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون۔ اے آیت واجہ آورتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تو بگوش، يتوفاكم ملك الموت، شمارا فوت کان، شمارا کشیت ملک الموت، ہما کہ اللہ ذمہ داری داتا آئیے، و ثم إلى ربكم ترجعون، اور پدا شما اللہ، شما وتی رب نیمگا واتر بیت اور شمارا ہمودا روگی۔ سورہ سجدہ آیات ہیں۔ اور موت واسطہ منی حالا دگہ بازیں دلیل ضرورت نہ ہیں، پرچے کہ ہما چیزیں کہ اش سرا درو اتفاق ہیں۔ اش سرا سجیں مہلوک، کافر مسلمان، درست غالباً اتفاق ہیں کہ موت ہستیں اور برحق ہیں اور آئیا ہر کس گندیت۔ اور اگاں یکے نہ منتے گڑا آ پہ دلیل وجہ نہ ہیں، بلکہ آ پہ ضد و کنت، آئی تصدیق نہ کن، باور نہ کن۔ تو ادا امام صاحبہ ادا اے دلیل آورتا۔ تو موت حق ہیں، اے گپ سرا ایمان آرگ لازمی۔ موت حق ہیں، اے گپ سرا ایمان آرگ اور صدق و باور کنگ اے آیاتانی سرا اے لازمی۔ اور ہمیں پیما اے آیات چہ معلوم بیت کہ ملک الموت ہستیں۔ اللہ فرشتہ ملک الموت کہ آ موت ساہ گپت انسان ہستیں۔ اور آئی مددگار ہوں ہستاں، چونکہ حدیثاں ہستیں۔ اور پدا اے آیات چہ مارا شمارا اے ہم معلوم بی کہ انسان موت چہ پد اللہ رب العالمین گورا روت۔ تو اے درو مارا ہمے چیزا یاد دہانی کناں کہ ما بایدیں تیار بہ بیں چیز واسطہ۔ وقتی کہ ایمان، دل صدق، باور، یقین بیت انسانا کہ اے کار بیگی انت و کاینت ایں، اولاً موت ایں و پدا اللہ نیمگا روگی ایں، تو آ یقیناً آ قیامت واسطہ اور آخرت واسطہ تیار بیت۔ دومی چیز، اللہ رب العالمین فرمائنے، کل نفس ذائقة الموت وانما توفون اجورکم یوم القیامة۔ اے دومی آیت امام صاحب آورتا ادا۔ اور آیات بازاں اے بابتا موت ہے کہ موت بر حقیقت ایں اور ہستیں، دل صدق اور ایمان آرگ لوٹی چیز سرا۔ کل نفس ذائقة الموت، ہر نفسے، ہر جانے کہ استے آ موت ضرور آئی سرا کیت ایں۔ اور پدا اللہ گوشی کہ شما، توفون اجورکم، شمارا شمے اجر مز پورا رسیت۔ اگاں نیکی کتا پورا رسیت، اور اگاں گناہ کتا آئی ہم جزا و سزا کہ استے آ ہم ہمیں ڈولا رسیت۔ اور اللہ جل جلالہ فرمائنی دیم آیاتا ذکر کتا واجہ، انک میت و انہم میتون، سورہ زمر آیت نمبر 30 ہے۔ اللہ جل جلالہ فرمائنی پیغمبر صلی اللہ علیہ وسلم، انک میت، اے رسول، اے محمد صلی اللہ علیہ وسلم، انک میت، تو وفات بے، تو وفات بے، و انہم میتون، اور آ ہوں وفات با، یعنی کفار قریش اور اے دگہ ہرچی کہ ہستاں۔ اے پیغمبر، اے عظیم رسول، تو وفات بے، تو میت، تو میرے طرف، وفاتی، موت کیت ایں۔ تو اے آیات دلیل ایں کہ موت برحق ایں۔ اور اے آیات اے ہم دلیل ایں کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم وفات بیتگ، واجہ صلی اللہ علیہ وسلم وفات بیتگ، پرچہ کہ نص قرآن ہے، واضح ایں۔ او ہمیں پیما ادا ہستیں کہ درست مرنت ایں، انہم میتون، اور اے دگہ درست مرن۔ تو اے موت بابت ہے۔ اور موت چی؟ موت اے ہنچو کہ اللہ جل جلالہ فرمائنی، سورہ ملک کے تہا شروع آیاتا کہ موت آئی شمئے واسطہ پیدا کتا، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، کہ اللہ پیدا کتا موت اور حیات و زندگی۔ معنی اشے کہ موت یک چیزے، مخلوقے۔ موت یا مخلوقے، بعضی مردم سمجھی موت ہمشی کہ نیست، نبی یک موت نہیں، بلکہ موت اللہ پیدا کتا اور ہستے۔ اور چمے واسطہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ قیامت روچا موت جنت و دوزہ درمیانا، وقتے کہ جنتی جنتا رواں، مومن و مسلمان، اور ہرچی کہ نمنوکاں، کفر و کافراں، منافقاں، آ دوزہا رواں درست۔ گڑا موت آرگ بی، یذبح، موت ہلار کنگ بی، کشگ بیت۔ موت کشگ بیت، معنی است کہ ہستیں چیزے، یعنی مخلوق اللہ ہے۔ تو اے آیات دلیلاں اے درو موت ہے۔ اور اللہ جل جلالہ فرمائنی، وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون، سورہ انبیاء۔ ادا ہم اللہ جل جلالہ فرمائنی، ما جعلنا لبشر من قبلک، اے پیغمبر، اے نبی صلی اللہ علیہ وسلم، چہ ترا چہ پیسر ہچ بشرے واسطہ، آئی واسطہ ہمیشہی مدامی کہ ہر وقت پشت کپے، اے ما نہ لکھتا، اے نہ کتگ۔ یعنی درست وفات باں اور وفات بیتگاں۔ اور تو ہم آیا اگاں وفات بے گڑا اے پشت کپاں۔ حقیقت اے مشرکانی جواب ہیں کہ مشرکان گوا کہ یعنی شما صبر کنے، اے رسول وت مریت رو۔ اے وت مریت۔ تو اللہ رب العالمین جواب دیگائیں کہ اے موت پیسرگینانی سرا ہوں اتکا اور اے پیغمبر تو ہم وفات بے، آیا گڑا اے پشت کپاں زنا، یعنی مشرک پشت کپاں، آ واجہ موت انتظارا، آنی سرا موت ہستیں۔ تو اے موت بابتا آیات امام صاحب آورتگاں، دیما آورتے کل من علیہا فان، ہرچی کہ اے زمین سرا ہستیں، آ درست فنا باں، رونت، درو ہلاس باں۔ الا ہما چیزے کہ اللہ آئی سرا ہلاسی نہ لکھتا، الا ہما چیزے کہ اللہ تعالی آئی سرا ہلاسی اور فنا نہ لکھتا، آ پشت کپی۔ باقی ہر چیز سرا کہ اللہ نبشتہ کتا، آ روتے۔ عرش اللہ عظیم مخلوق ایں، پشت کپی، ہلاس نہ بی۔ جنت اے پشت کپاں، دوزہ اے پشت کپاں، باقی اے دگہ چیز ہرچی کہ اللہ لکھتا، اے سرا ہلاسی ہلاس باں، رونتے۔ کل شیء ہالک الا وجہہ۔ اے آیات دیم سورہ قصص ہے، ہر چیز کہ ہستیں آ ہلاک بیت رو، الا اللہ جل جلالہ، آ ایوکا پشت کپیت، عظیم پروردگار۔ دیما اللہ فرمان، وتوکل علی الحی الذی لا یموت۔ اے درو ادلہ دلیل موت ہے۔ تو توکل بکن ہما ذات سرا کہ آ حی ایں، زندگیں۔ آ زندگیں، لا یموت، آئی سرا موت نیت۔ اللہ جل جلالہ آ پشت کپی، ہر وقتا مدام ہستیں، آئی سرا موت نیست۔ اللہ جل جلالہ سرا۔ تو اش مانا ہمشہ کہ اے دگرانی سرا موت ہا۔ اے دگرانی سرا موت ہستیں۔ توکل عظیم عبادتے۔ ہر کس کہ اللہ سرا توکل بکن دل صدق، اللہ تعالی آئی درستیں کاراں پورا کن۔ اللہ آئی درستیں کاراں پورا کن۔ من یتوکل علی اللہ فہو حسبہ۔ یعنی اللہ بس آئی کار پورا بیتا۔ ہر کس دل صدق اللہ سرا حقیقتاً توکل بکن۔ تو اے درو آیات و دلیلاں اے چیزے کہ موت آئی سرا ایمان آرگ لازمی اور ہر کس سرا اے موت ہستیں۔ اور ہمیں پیما اے ہم زانگی کہ موت مردم نزاں کدی کیت، کجا مریت، کدی کیت، ایشی کس نزاں انسان۔ اے چیز وقت کہ دل صدق انسان دل تہا نندنت، گڑا آ یقیناً دیما آ وتی زندگی واسطہ تیاری کن۔ اور احادیث بازاں اے بابتا، موت بابتا، باز احادیثاں کہ انشاءاللہ شانی چیزی ذکر دیما کیت۔ اور ہمیں پیما موت ہر کسی وتی وہد سرا کہ پیسرا ہر کس کہ مری، مانا اشی کہ آئی ٹیم ہمشہ۔ اے نہیں کہ مثلاً لہتے گوشی کہ اے موتا پیسر مرتا، لہتے گوشی موتا پیسر مرتا، چو نہیں، موتا پیسر کس نہ مری، کل یجری لأجل مسمی۔ اے معتزلہ عقیدہ ایں کہ آ گوشاں کہ موتا چہ پیسر مردم مری، تو اے ڈول نہ ایں، بلکہ موت اللہ ہمیں ڈول نوشتہ کتا، اے مرتا۔ یکے کسان بیتا وفات بیتا، یکے ایکسیڈنٹ بی وفات بی، یکے ہچ بیمار نہ اچانک وفات بی۔ تو بعضی مردم گوشاں موتا پیسر مرت، نہیں، بلکہ موت ہمیں ٹیما اللہ ہمیں ڈولا نوشتہ کتا۔ موتا چہ بعد قبر ایں۔ انسان واسطہ موتا چہ بعد چی؟ قبر۔ ایشی بابتا مارا ایہو ایمان آرگ لوٹی کہ اودا قبر توکا فتنہ، یعنی اودا جست و پرس بیت، اودا یا کہ نعیم و نعمت قبر یا کہ آ عذاب جوڑ بیت۔ اے گپ سرا ہوں ایمان آرگ لازمی۔ اے درو آخرت سرا روچ تہا ایمان آرگ توکا گوننگو۔ ایشی دلیل قرآن و سنت چہ باز ایں۔ اللہ جل جلالہ فرمائنے قرآن مجید تا سورہ مومنون، کلا انہا کلمۃ ہو قائلہا ومن ورائہم برزخ الی یوم یبعثون۔ اللہ جل جلالہ فرمائنے کہ اے کافر وقتی کہ جہنم رونت، سوچاں دور دیگ باں، گڑا اے گوشاں کہ مارا مہلت بدے اللہ، ما پدا نیک عمل صالح کنیں، مارا پدا زندگ کا، مارا پدا دنیا بر، ما نیکی کنیں۔ اللہ جل جلالہ فرمانی، کلا انہا کلمۃ ہو قائلہا۔ اے صرف آہانی گپے، یعنی چوش نبیت کہ مردم پدا نی موتا چہ بعد نی پدا آ حقیقتا و گندیت کہ من چے کت و چے نہ کت۔ نی درست افسوس کن، گوشی منا پدا برے، چو نہ۔ اے ہشکیں آئی گپے، اے پورا نبیت۔ من ورائہم برزخ الی یوم یبعثون۔ آہاں چہ بعد، اے موتا چہ بعد، نی چی برزخی دنیا ایں، برزخی دنیا ایں، داں قیامتا کہ، قیامتا، مزن قیامت کیت ایں، اے درمیان گوشن برزخ، یعنی موتا چہ بغیر داں کہ قیامت قائم بیگا، اے درمیان برزخ ایں۔ اے برزخ ایں، تو اے یعنی قبر اشیا چہ مراد ایں، یا کہ اگر چہ قبر نہ بیت، درو برزخ ایں۔ تو ادا قبر توکا چی بیت؟ فتنہ، یعنی فتنہ چہ مراد یعنی سوال و جواب۔ فتنہ اصلا معنی ہمش کہ ابتلا، امتحان۔ تو ادا امتحان ایں۔ امتحان چی ایں؟ امتحان ایں۔ ادا جست و پرس ایں، امتحان بی، جست بی انسانا، مردم کہ قبر روت ایں۔ شی دلیل باز ایں اے بابتا کہ قبرا جست بی، سوال و جواب ایں اور اش سرا مارا ایمان آرگ لازمی ایں۔ اور ہمے پیما احادیث ہمے بابتا باز اَں۔ اللہ جل جلالہ فرمائنی، وحاق بآل فرعون سوء العذاب، النار يعرضون عليها غدوا وعشيا ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب۔ ادا اللہ فرمائنی قیامت روچا آل فرعون، ہرچی کہ فرعون اور آئی پیروکار ہستاں کافر، اے درست سوء العذاب، جہنم عذاب توکا دور دیگ باں۔ اور پدا اللہ جل جلالہ فرمائے، النار يعرضون عليها غدوا وعشيا، صحب و بیگا آہانی سرا، ہنیگا آہانی سرا عذاب جہنم پیش کنگ بیت۔ اے کجا؟ قبرا۔ اے قبرا۔ تو اے قبر عذاب دلیل۔ ويوم تقوم الساعة، نی پدا قیامت کہ قائم بیت، اللہ جل جلالہ فرمائے، أدخلوا آل فرعون أشد العذاب، یعنی چی عذابا چہ ہنگا سخترین و ترندترین عذاب آ کہ است جہنم عذاب آ رندا بیت۔ تو فرعون اور علماء گوشاں کہ ادا درستیں کفاراں ہرچی کہ ہستاں آ جہنم تہا صحب بیگا عذاب تہا باں، صحب تہا، صحب بیگا عذاب تہا باں۔ پچی کہ عذاب قبر اے برحق ایں، یکی ہمشی کہ دائمی عذاب کہ باں آ کایاں کفاراں، آ کافر دائمی عذاب تہا ایں، آ قبر تہا۔ اور دگہ یکی ہستیں عذاب ایں ہما کہ مومن ایں، یعنی ہما کہ ایمان اش آورتا اللہ سرا، رسول سرا، آخری نبی سرا، ہرچی کہ شریعت ایں، دین ایں، آئی سرا درستاں یقین و باور ایں، مومن ایں، مسلمان ایں، شرکا چہ دیر ایں، کفرا چہ دیر ایں۔ تو اے وڑیں مردم ہنچیں ہستاں کہ عذاب بنت، ہنچیں ہستاں کہ ہچ عذاب نہ بی آہاں، اور ہنچیں ہستاں کہ آہاں عذاب کمکی بی، اور ہنچیں عذاب ہستاں کہ آہاں اے عذاب ہر وقتا داں قیامتا ہستیں۔ تو اے عذاب نبی صلی اللہ علیہ وسلم حدیثا بیان کتگاں۔ تو آ عذاب، نعوذ باللہ، کہ آ ہستاں، لہتے حدیثا معلوم بیت، آہاں توکا یکی دروگ ایں، ہما دروگ کہ آ انسان بندتی اور شی دنیا شنگ بیت، یعنی مپتا دروگ بندی اور شنگ بیت۔ اور دنیا چتو شنگ بی؟ آفاق، حدیث ہستیں کہ آفاق دنیا درو شنگ بی۔ یک دروگی ہمشی تو ایوکا بندی، یکی ہمشی کہ آ دنیا شنگ بیت۔ مثلاً آیا ہمیں مرچیگیں دورا و جلدی شنگ بیت، اخباراں، نیوزاں، فیس بکا وغیرہ، انگور آنگو۔ وسریں دروگے بندی تو شنگ کا۔ اے وڑیں مردم عذاب، آ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ظاہریں کہ آ قیامت دا عذاب بی قبر تہا، نعوذ باللہ۔ الا کہ توبہ بکن، استغفار بکن، اللہ چہ معافی بلوٹی۔ تو اے خطرناکیں گناہے۔ اور ہمیں پیما دومی ہما مردم کہ آ نماز واب ایں۔ صحیح بخاری حدیث ایں، نبی صلی اللہ علیہ وسلم ہمیں یکیں حدیث ایں کہ فرمائنے کہ ہما کہ قرآن بے حال کنت اور دومی ہما کہ نماز واب ایں، اے دوئیں کہ ہستیں، اشانی سزا قبرا ہستیں، قبرا ہستیں۔ اور اے سزا الی یوم القیامہ، ادا لفظ ہستیں کہ قیامتا داں آئی عذاب بی، نعوذ باللہ۔ ہما کہ قرآن بے حال کن، یعنی قرآن عملا یلو کن۔ قرآن بے حال کن، یکی انسانی ہما بے حال بیت، سورت وانی، حفظ کتا مدام، مثلاً آئی پدا چیزے نہ چیزے بے حال، پرواہ نیست۔ پرچی آئی ذہنی بیماری یا کہ نادراہی یا کمی کوتاہی گوشے۔ ادا بے حال کنگا چہ مراد ہما ایں کہ آ قرآن عملا یلو کن، قرآن یلو کن پہکا۔ آئی ءَ ہچ دیما آئی ءَ نہ روتیں، نہ وانتی، نہ تلاوتی کن، نہ آئی سر عمل کن۔ اے ہما مردم، نعوذ باللہ، کہ یبر قرآن ونتا زانتے اور پدا اش سر عمل یلا کن، پدا جدا وتی عقیدہ داری، قرآن اڈولا گوشی اڈول نہ کن۔ اے اور دومی ہما کہ نماز واب ات، نماز واب ایں۔ ادا واب دو قسم ایں۔ یک وابے ہمشیں کہ آ تو ہمیشہ حیال آئے تو فجر نماز آ، بلے واب کپتے، اشیا گناہ نیستیں۔ بلے یک کہ ہمشیں وابیں چہ مراد ہمائیں کہ آئی ہچ فکر نہیں، نماز آ بے حال ایں، غافل ایں، نماز قضا کن قصداً یا کہ ہچ اہمیت نہ داں، شپا وپسی ہنچو بے نیتا کہ ما فجر پاد کایاں یا ہچ نیست۔ اے وڑیں نعوذ باللہ عذاب بی قیامت روچا۔ اے ہما کہ نماز واب ایں، نماز قضا بی، آ کہ نماز زند نوانی، آئی عذاب گڑا چنچکے، نعوذ باللہ۔ تو اے آیت اور حدیث اے درو دلیل آں کہ عذاب قبر برحق ایں اور عذاب قبر اودا پدا قبرا جست بیت، اے ہم مارا یقین و باور کنگے۔ چے جست بی اودا؟ قبر جست چیاں؟ قبر جست سیاں۔ آ ہمشی کہ من ربک، من نبیک، ما دینک۔ اے سے جست باں ہر مسلمانا۔ اور آیا کافراں جست بی یا نہ بیت؟ اشتبہ علماء اختلاف ہے کہ کافر جست ہستے نیستے۔ تو صحیح قول ہمشی کہ کافر ہم جست بی، کافر ہم جست بی، اے عذاب ہستے بلے جست بی نہ بی، اشی بارہ اختلاف ہے۔ تو ہمے پیما گونڈوے بارہ ہم اختلاف ہیں کہ اے جست بی یا نہ بی۔ تو اے جست باں اودا قیامت روچا قبر تہا، پیسر حسابا چے اے جست باں۔ اور پیسر حسابا چے انسانا لا عذاب داں لہتیا، لہتے معاصیاں، گناہاں چے عذاب رسی۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہما کہ وت پیشاپا نہ بچیت، ہما کہ پیشاپا نہ بچی، نبی صلی اللہ علیہ وسلم روگ آیا قبرے، دیما حدیث کہتے ہیں کہ قبرا عذاب بیگ آیا دو مردما، واجہ گو چیا، چی واسطہ عذاب بیگ آیا؟ اے ہمے واسطہ وتی پیشاپا ترنزا نہ بچی۔ تو اشی عذاب بی قبر توکا۔ اے عذاب ثابت ہے۔ ہمے پیما دومی ہما ہیں کہ آ حبر بارت کاری یکی دومیا پلینڈی کاں۔ اشی گپا اودا با، آئی گپا ادا بارت۔ جنینے آ شپ روچ آئی مات گپاں کاری، مرد دیما جاں، تئی ماتا چو گوشت، تئی پتا چو گوشت، تئی براتا چو گوشت، تئی خاندانا چو گوشت۔ ہنچو کارتی، آئی مقصد ہمشی کہ جدائی، مردم مات پتاں چہ جدا بی، بدزن بی بی، گوہاراں، براتاں، یا کہ ہر کس تری بی بی، تو آ حبر آ یکی دومیا بارت کاری۔ انچی حبر دور داں، اشیا چو گوشتا، آئی چو گوشتا، آئی چو گوشتا، تاکہ مردم اے مڑنت، ظاہریں مردم بدزن بی، بدگمان بی یکی دومیا۔ تو ای ہوں قبر تہا عذاب بی، نعوذ باللہ۔ ای عذاب قبر ثابتیں۔ تو لہتیا عذاب بیت اور لہتیا اللہ جل جلالہ معاف کن۔ آئی ہچ عذاب نبی، قیامت روچ قبر تہا عذاب نبی ہچ ڈولا۔ تو آہانی توکا حدیث ہستیں کہ سورہ ملک ہر کس شپا بوانیت، آ عذاب قبر چہ نجات بی۔ اے روایت بعضی نا ضعیف گوشتہ، بل بعضی نا صحیح گوشتہ علمایاں، اور دگہ ہم ہنچیں ہستاں۔ تو ادا عذاب قبر اے برحق اور ہستیں، حدیثاں چہ ثابت بی، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں۔ علماء ادا شیخ گوشی کہ قبر عذاب بارہ ما حدیث یجا کتگاں، 60 حدیثا چہ برز، 60 حدیثا چہ برز۔ امام صاحبہ وتی دگہ کتابے ہستیں، اودا حدیث درو آورتگاں معارج القبول تہا، سلم تہا۔ تو ای یعنی 60 حدیث متواتراں، ای عذاب قبر سرا اجماع ایں، الا لہتے گمراہ فرقہ کہ معتزلہ آیاں، عذاب قبر نہ مننا اور عقلانی ہمے ڈولا۔ اکشن چون عذاب قبر، مردم قبر کاں پدا پٹتے گندتے، ادا ہچ نیستے، آ روتیں گار بی۔ نہ، مارا ایمان آرگ لوٹی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا کہ عذاب ہستیں، مارا ایمان آرگی، عقلا کئے یا نیتیں۔ اور آئی مثال کسان مردم واب ہیں، واب توکا واب گندگائیں، پریشان ہیں، عذاب ہیں، یکی جنگا انتے، یکی چاکوئی جنگا ہیں، یکی کشگا انتے۔ آ تئی کرا نشتا، آئی عذاب بیگائیں نہ بیگائیں، واب تہا واب گندگے، جن نے، آ تکلیف ہیں، بل تو محسوس نہ کنے، آئی تو محسوس نہ کنے۔ اے برزخ زندگی ہمے ڈول زندگی، آ روح تعلق گوں بدنا ہستیں، بلے گیشتیں تعلق گوں روحاں ہیں عذاب ہے۔ آئی تعلق گوں بدن ہستیں، یعنی دوئین عذاب بی، بلے گیشتر روح آئی بیت۔ تو اے روح تعلق گوں بدنا مختلف ہیں۔ یک ہما دوری بیتا کہ انسان ہچ نہ بیتا اصلاً، اے یک دوری۔ دومی دور آئی ہمشیں کہ آ مات لاپ تہائیں، آئی روح مانے، آئی زندگی ہستیں، بلے آئی زندگی، اے عام مردم کہ ڈنا زندگی، آئی فرق ہے۔ دومی زندگی آئی روح گوں بدن ہے، ہمیں اے دنیا زندگی کہ ما گوازینگا ہیں۔ سیمی زندگی کہ آ روح گوں بدن تعلق ہستیں، آ قبر توک ہیں۔ چارمی زندگی کہ اصل زندگی، آ ہمشیں کہ آ جنت گو آ جہنم رندے زندگی۔ اے تعلقات روح ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث انچکو بیان کو، عذاب قبر بارہ، 60 چہ برز انگا احادیثاں۔ واجہ انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، ادا مس یکی حدیث بیان کناں اور خلاص کناں انشاءاللہ۔ واجہ انس گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، ان العبد اذا وضع في قبره وتولى عنه اصحابه انه لا يسمع قرع نعالهم۔ انسان کہ وقتی وفات بیت، مردم کہ آئیا قبر کناں اور مردم دنگا نشتگاں روگایاں، آہانی پادانی چمپلانی برمشا توارا میت اشکنت۔ یعنی ہنچو جلدی اتاه الملکان، دو فرشتہ آئی سرا کیت ایں کرا۔ ای اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیث، صحیح بخاری ہے وغیرہ دگہ کتبانی۔ فرشتہ چست آئیا جست کناں، سئے جست کناں، ہمے کہ من گوشتاں، من ربک، تئی رب کئیں، اور تئی نبی کئیں، اور تئی دین چی ایں؟ ای سئے جست آ حساب چہ پیسراں۔ تو تئی رب کئیں، یعنی تئی الہ و معبود، تو کئی عبادت کتا؟ اگر آئیا اللہ چہ بغیر دگہ یکے عبادت کتا، جواب دات نہ کن۔ آ ہما ادا جواب دنت کہ آئیا ایوکا اللہ عبادت کتا و تئی رب ایوکا اللہ منتا۔ ومن نبیک، تئی نبی کئیں؟ اور ادا ہستیں کہ آ جست کناں، اشیا مومن مسلمان، ما تقول فی هذا الرجل، یعنی محمد صلی اللہ علیہ وسلم، محمد صلی اللہ علیہ وسلم بارہ چی گوشے؟ اما المؤمن فیقول، مومن آئیا کہ صدق و باوریں، دنیا تہا آئی یقین بتا اللہ رسول سرا، آئی یقین بتا کہ آخر رسول ہیں، آئی یقین بتا آئی ہرچ گپے یا وحیاں، آئی صدق و باور کتا دلا رسول صلی اللہ علیہ وسلم سرا، اور آئی یقین باور کتا کہ اللہ رسول اتباع بغیر انسان کامیاب نہ ہے، جنت نہ روتے۔ ای چیز آئی دنیا تہا اگر بیتگاں دل تہا صدق و باور و یقین، فآ گوشی کہ ما ای گواہی دیاں کہ انہ عبد اللہ و رسولہ، ای اللہ رسول ہیں، اللہ بندہ ہیں، یعنی محمد صلی اللہ علیہ وسلم۔ تو اللہ رب العالمین رسول گوشی کہ فیقال له، آئی گوشگ بی، انظر الی مقعدک من النار، تو ای جہنم یک جاگہ یہ پیش دارگ بیت ہمیں مردماں، ای مومن مسلماناں، اور گوشگ بی کہ ای تئی ہما جاگہ ہیں جہنم۔ قد ابدلک اللہ به مقعدا من الجنہ، اللہ ایشی جاگہ ترا جنت جاگہ داتا۔ یعنی اگر تو مومن مسلمان مہ بیتینے، تئی جاگہ ہمش ات جہنم۔ تو اللہ بلے ایشیا ای جاگہ بدل کتا، ترا جنت جاگہ داتا۔ فیراہما جمیعا، آ درستاں گندی، جنت جاگہ گندی وتیگا اور جہنم جاگہ گندی۔ ای مومن مسلمان ہیں۔ دیما حدیث مزنیں طویل ہیں کہ آئے واسطہ، مومن مسلمان واسطہ قبر پراہ کنگ بیت، سبز کنگ بیت، اودا آرام بیت۔ دیما حدیث ہستیں کہ و اما المنافق والکافر، ای مہمیں گپاں، اشاں کمکے غور بکنے۔ اما المنافق والکافر فیقال له ما كنت تقول في هذا الرجل۔ آ کہ منافقی، دو چیز تا ذکر کو، یکی منافق ہے، کافر ہے۔ منافق ہما ہیں کہ دل صدق ایمان نیاری۔ دل صدق واجہ رسول صلی اللہ علیہ وسلم آخری نبی نہ منیت۔ دل صدق آ باور نہ کن کہ رسول ہیں۔ دل صدق باور نہ کن کہ من آئی اتباع لازمی ہیں۔ صرف زبان ء گوشی، ہو رسول ہیں، ہو منان ہیں، ہو آخری نبی ہیں، ہو یہ کتاب ہیں، ہو قرآن صحیح ہیں، ہو جنت است ہیں، ہو جہنم۔ ای زبان ء گوشگیں، بلے دلا چہ یقین نہ کن، دلا چہ باور نہ کن ای چیزاں، ای منافقی۔ تو ای قیامت روچا چی گوشی؟ شیا کہ جست کنگ بی ای نبی بارہ تو چی گوشے؟ فیقول لا ادری، شی من نزاناں۔ کنت اقول ما یقول الناس، ما ہنچو مردماں چی گوشتا، ما ہنچو گوشتا گوں اللہ اے رسول ہے، اے رسول ہے، دگہ ڈولا من نزاناں، بلے مردمانی گپ پدا مطابقا ما ہنچو گوشتا گوں۔ فیقال له لا دریت ولا تلیت، آئی گوشگ بیت منافقا کہ تو نہ دریت، نہ تو زانتا، یعنی ترا ہچ ای بابت علم نہ بیتا۔ یعنی یا انسان اینچو مزاں، یا کہ ترا مسلمان گوشی، مومن گوشی، اینچو مزاں کہ رسول بارہ، کہ رسول اتباع لازمی، رسول سرا ایمان لازمی، رسول شریعت سرا ایمان لازمی، یعنی ای بنیادی چیزاں، ای زانگ المی و لازمی ہر مسلمان واسطہ۔ ای ہنچیں چیزے کہ اشیا تو بے عذر نہ بے ہچبر، یعنی تی عذر قبول نہ بی۔ اگر قبول بیتیں گڑا ادا اشیا قبول بیتگا۔ ای چی گوشی؟ اللہ گوشی، اللہ رسول ای گوشگ بی، فرشتہ گوشن، لا دریت ولا تلیت۔ کہ تو نہ سکتگ، نہ علم ترا بیتا، نہ زانتگ، ولا تلیت، اور نہ کہ تو اتباع کتا۔ یعنی ہنچو مردمانی قول مطابق تو گوشتگوں، دل صدق ترا ایمان نہ بیتگ۔ فیضرب بمطارق من حدید، ایشیا یعنی مطرقہ ہتوڑی حدید آسن جنگ بیت اور ایشی توار و کوکارا جاکا درست اشکناں بغیر چا جن و انسانا۔ اور کافر آ و انکاری، آ ہمے چیزا آئی جواب آئی ہمے ڈول بیت، آ ظاہر ہے کہ منکریں، آ جواب دات نہ کن ہچ ڈولا۔ تو ادا یک مہمیں گپے، آ ہمشیں کہ اے مردم بے عذر بیت نہ کن کہ آ پیغمبر بارہ کم از کم انچو نزان، انچو نزان کہ اللہ رسول ہیں اور آخری رسول ہیں، آئی اتباع لازمی ہیں اور آئی شریعت سر ایمان آرگ لازمی ہیں، آئی گپ صدق باور کنگی ہیں۔ یکے اگا انچو نزان واجہ رسول صلی اللہ علیہ وسلم بارہ، تو آئی عذر قبول نہ ہیں۔ قیامت روچا گوشی کہ من نزانتا، ہائے ہائے، انچو کہ روایت ہستے کہ ہائے ہائے لا ادری، من نزاناں، من نزاناں کہ چیے، بلے ہنچو کہ ما اشکتا ہما ڈول مردماں گوشتا، یعنی دل صدق باور نہ کتا، صرف زبان گوشتا۔ ای نجات نبی من واجہ و عزیزاں۔ چم واسطہ ای بنیادی چیزاں، یعنی دین لہتے انچی چیزاں کہ آہانی زانگ اور یقین باور کنگ و علم بیگ آئی زانگ ترا ضروری۔ آئی جہالت کار نہ داں۔ تفصیلات آہاں تو گوشے من نزانیں، بلے ای چیز المی و لازمی چیزے، بنیادی چیزے۔ تو ادا ای حدیث عذاب قبر ثابت بی۔ ہمے پیما دگہ حدیث کہ ما پیسرا بیان کو، ہما کہ دوئینا عذاب بی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اودا عذاب قبر ثابت بی۔ اور احادیث بابتا سک باز۔ مارا ای دل صدق اور باور کنگی۔ ہر مومن مسلمانے کہ آ ای چیزا باور کاں کہ آئیا موتا چہ بعد قبر تہا جست بیت اور ای عظیم سئے مزنیں جستاں، ای جست بنت، آئی سرا المی ہیں، لازمی ہیں۔ اگاں یقین باور ہستیں، گڑا آ لازم کم از کم ای چیزاں سکی، ای سوالان کم از کم سکی، وتی رب بارہ، وتی دین بارہ، وتی رسول بارہ، کم از کم بنیادی چیزاں آ زانتے اور زانگ لوٹیت، پرچے کہ اے معذور نبی قیامت روچا۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدا، یقین و ایمان توفیق بدا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔